كلام امير المؤمنين: من نصح اخاه سرا فقد زانه، ومن نصحه علانية فقد شانه. يقول علي، شلون حكي حلو. شوفوا هذا التأديب، هاي التربية، شوف هاي التربية. من نصح اخاه سرا فقد زانه، من نصحه علنا فقد شانه. انت من تجي تنصح واحد بالعلن وتسمع القاعدين هنا كلهم تسمعهم، انت سويت زين وكسرت لهذا اخيك المؤمن، دمرته، ايش خليت بيه؟ فضحته. هيك نصيحة ما تراد. اما امير المؤمنين مثل تنصحه، شوف عنده غلط، اقعد بينك وبينه، اخذ مكان لا واحد يشوفكم لا واحد يسمعكم، قل له انا اخوك مؤمن والمؤمن مرآة المؤمن، وانت تشوف شكلك من خلالي، ترى هاي غلط، واحنا اخوه وكذا، وهاي لوجه الله وفي مال الله، في مال الله، لا واحد شاف ولا واحد سمع، حتى تحافظ على مروءته، تحفظ ماي وجهه، فمو تخزيه وتفضحه امام الناس.